ذات پاک نے فرمایا، لوگو، انہاں باتاں تے غور کرو چا، آخر میں اے عزت ݙتی کیکوں ہے؟ اللہ اکبر۔ اللہ کیکوں ݙتی ہے؟ فرمایا، جیڑھا دین نال جڑ ڳئے، جیڑھا دین مصطفیٰ نال وابستہ تھی ڳئے۔ تاں پتہ چل ڳیا، دین کہیں معاملے دے اندر نہ بندے کوں بے عزت نہیں کریندا، بندے کوں عزت ݙیندا۔ جلے دین ݙیندا ہی عزت ہے، ول ایندے نال جوڑنا۔ چلو، اے تاں زندگی دے اندر ساکوں عزت ݙتی ہے نا۔ اللہ دی قسم ہے، مرݨ دے بعد اگر ݙیکھوں چا نا، ول وی ساکوں بے عزت کائنی سی کیتا۔ مرݨ دے بعد تاں ول وی ݙاڈھاں دی عزت چا ݙتی ہے۔ ہݨ ݙیکھو نا، جیڑھے دین نال نہیں جڑے نا، جیڑھے مر ویندے نے، انہاں کوں سڑیندے۔ جیڑھے دین نال نہیں جڑے، سرائیکی کہندے نے، جیڑھے کراڑ ہن، اے جیڑھے مر ویندے نے، سڑیندے۔ تے مسلمان، ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ اے تھوڑا تھوڑا ہوٹھ پھرکاؤ ٻیٹھے۔ جیڑھے مر ویندے نے، ول دھویندے۔ ہݨ ݙیکھو نا، اوہی